قاپیدا دوروب بوشلو ننه، حسابلاریم بوشدو ننه. پوللاریمی وئردی بادا، من نه دئییم بو آروادا؟ گلین ائوی ییخدی بالا، شانسی‌یا کیم چیخدی بالا؟ آروادی دا تاپلارام، ننه‌سی‌گیله یوللارام. من لوطویم، قیصرم، آروادا اوز وئرمرم، آروادا اوز وئرمرم. آی دده‌می قوجالدام، منه چک اونو هاردان. قالمایاسان تک ننه، گونون مبارک ننه، گونون مبارک ننه. منیم اوره‌ییم خوشدور بونا، آرواد آلمیشام اوغلانا. گئجه یولومو گؤزله ننه، شاما قوناغام سیزده ننه. بیر دری سوموکدو بالا، دوشوب اختیاری آروادا. گولوم، گونون مبارک، قادیلارین آچ گؤرک. ننه‌م سلام یئتیردی، یاخچیلیغین دئییردی، یاخچیلیغین دئییردی. ننه‌ی اودون گتیرمه، منه سلام یئتیرمه. دانیشما دای سؤزون سن، هر نه دئییب اؤزونسن، هر نه دئییب اؤزونسن. هئچ ناراحت اولما گولوم، اؤزوم سنه قوربان اولوم. کول باشینا آرواد آغیز، سنین ائوین ییخدی بو قیز. ننه. احترامت واجبه خلیل جان، ولی حرف از مردونگی نزن که هیچ خوشم نمیاد. این دنیا همیشه واسه من کلک بوده و نامردی. کو اون آفان که می‌تونست عروسه مثل موم تو دستش بگیره؟ وقتی ویک ویک می‌کرد، عروس سیچان کیمین گیرردی لباسینا. ننه چاغیرن ورمه، غصه‌یا. آروادین گتیرن، گتیرن بیر پیتزایا. آره دایی، این نظام روزگاره. نخوری، می‌خورنت.